گون واریدی، بیر گون واریدی بزم ثنا شهر نبیده. جمع ایدی شیوخ و زعما شهر نبیده. علما و زعما و فقها ایلشمیشدی بیر جمعده. وصف ائله‌مک جمعی ایدی، بیری-بیریندن تعریفله‌یدیلر. سؤز دوشدو هامی بزمده اجداد و نسبدن، مردان فداکار و دلیران عربدن. دوردو آیاغا وقر ایله بیر مرد خوش افکار، عرض ائیله‌دی حضاره به جز حیدر کرار. دئدی: علی‌دن سونرا مردان قوی پنجه و شجعان عربده کیمدیر، دئدی، شایسته شجاعتده، ادبده؟ دئدی: عربلرین ایچینده به غیر از علی ادب و شجاعتده کیم معروف ایدی؟ سالدی هیجان دیللره اول پرسش زیبا. قویدو یئره هر بیر جمله، قویدو یئره هر بیر جمله، بیر گوشه‌ده شورا. هره بیر یئرده بیر جمع قوردو. بعضیسی دئدی: جز حسن و حضرت حیدر، شجعان عربده بلی شایسته‌دیر حیدر. بعضیلری اما دئدی: شایسته‌دیر سلمان، باشدور هامیدان مرد قوی پنجه‌ی ایران. بیر عده همان بزمده سسلندی مکرر: اعرابارا بیر نابغه‌دیر مالک اشتر. مالک او جاواندیر کی دوشنده، مالک، مالک او جاواندیر کی دؤشونده دوران اولماز. اون تک عربستاندا قوی پهلوان اولماز. عابسله ضمیرین ده آدی گلدی آرایا. هره بیر شخصین آدینی دئدی، صرف اولدو او مأواده زمان. چون و چرا ده هئچ تصمیم توتانمادیلار، هره بیرینین آدینی دئدی. بحثی کی آچیلمیشدی غرض، بی‌ثمر اولدو، دیلدن دیله سؤز دوشدو، هامی باخبر اولدو. هی بال و پر آچدی جریان، دامنه‌لندی. شهر ایچره بو سؤز هفته به هفته تزه‌لندی. هئچ کیم یئتیره بیلمه‌دی بحثی بو تمامه. سؤز آیریلان ایللرینن، سؤز آیریلان ایللرینن تاپدی ادامه. القصه، بو نوعی سپری اولدو زمانه، تا حیدر ائوینده بیر اوغول گلدی جهانه. هئچ کس اجماعا چاتانمادی. کیم ادب و شجاعتده اوستونه یوخدور عرب ایچینده حضرت مولا علی‌دن سونرا؟ بیر دنه اوغلان دونیایا گلدی. سیزدن ایندی آماده اولون. اوغلان نئجه اوغلان، گله حاشا اونا بیر تای. اوغلان نئجه اوغلان، یوزو 14 گئجه‌لیک آی. اوغلان نئجه اوغلان، دوداغی لعل بدخشان، قاشلاری کمان، گؤزلری خورشید درخشان. اوغلان نئجه اوغلان، بالاجا پنجه‌سی فولاد. کیم باخدی دئدی: ام بنینه ائوین آباد. اوغلان نئجه اوغلان، اوغلان نئجه اوغلان، باخیشی سروی ایردی. بابا، مین قنبره تنها یوزونون خالی دیردی. اوغلان نئجه اوغلان، باخیشی سروی ایردی. مین قنبره تنها یوزونون خالی دیردی. سن ابوالفضل، بو گونلریم آغامیزین وصفینده‌دیر ها. اوغلان نئجه اوغلان، گؤزو طوفان ائله‌یردی. سالسایدی نظر، سالسایدی نظر، هر کسه سلطان ائله‌یردی، وئرسه‌یدی، آماده اول، وورسایدی تکان خیردا آیاقلان، وورسایدی تکان خیردا آیاغین بله‌یینده، بابا، مین مالک اشتر تؤکولردی اته‌ییندن. وئرسه‌یدی تکان، وورسایدی تکان خیردا آیاغین بله‌یینده، مین مالک اشتر تؤکولردی اته‌ییندن. اوغلان نئجه اوغلان، گؤزل ایدی ازلیندن، حیدر کیمی صفدر اییلیب اؤپدو الیندن. بیر دنه ابوالفضل دئیه‌سن، سسین یئتیشه بین الحرمینه. اوغلان نئجه اوغلان، بلگینده چوبالیردی، خیردا بدنیندن، خیردا بدنیندن گؤیه غیرت اوجالیردی. از بس کی یاغیردی باخیشیندان کرم و فیض، حیدر گؤزونو اؤپدو، آدین قویدو. به، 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 به. گؤردو او باخیشا. هانسی باخیشا؟ بیر عده او علقمین یولوندا بیر عده‌نی تاپدیلار، گؤردولر اؤلوب. جان بدنینده یوخدور ابوالفضل آقا علقمه گئدنده. بعد از جنگ گؤردولر اؤلوبدور، جان بدنینده یوخ، آمما نه خراشی وار، نه اوزو قاناییب، نه قولو سینیب، نه قیچی سینیب. چاغیردیلار، دئدیلر: «نه اولوب بونلارا؟» ائله حضرت ابوالفضل آقانین باخیشیغی نافذ ایدی، دئدی: «بونلارین بیر عده‌سی حضرت ابوالفضل آقانین باخیشیندان سهو ائله‌ییبدی. اللرین وورماییب، فقط گؤزون دولاندیریب باخیب، او ابوالفضل ایدی.» دنیای وقارین، آماده اول، دنیای وفانین گؤزلی کیمدی؟ اولمادی. دنیای وفانین گؤزلی کیمدی؟ مولا ائوینه نور جلی کیمدی؟ فرزند جوانمرد علی کیمدی؟ بابا، تنها یلی بین الملل کیمدی؟ داغلار کیمی قووزاندی شرف دامنه‌سیندن، عشقین یولون اؤرگشدی شرفلی ننه‌سیندن. تعلیمی اونون عشق ائوینه، عشقین ائوینده باشا چاتدی. لیلا خانیمین قینی 35 یاشا چاتدی. عشقین اوخودو مصحفینی آیه به آیه. عشقین کرمی چکدی اونو کرب و بلایا. تام چیینینه عباس علی مشکینی سالدیم. تا پنجه‌ی فولاده یاشیل بیر علم آلدی. گؤیلرده منادی اوجادان ائیله‌دی فرهاد. گؤیلرده منادی اوجادان ائیله‌دی فریاد. قهری ایله دئدی: «هاردادیر مجنون ایله فرهاد؟ گلسینلر تماشایا بلا دشتینه بیر-بیر. گؤرسونلر نئجه غرش ائدیر نیزه و شمشیر.» بونا آماده اولاسان، بیر احسن دئیه‌سن. بیلسینلر، هوس اهلینه صادق دئمک اولماز. بابا، گؤزدن بیری گرگشمه‌سه عاشق دئمک اولماز. باشدا دولانیم. بیلسینلر، هوس اهلینه صادق دئمک اولماز. گؤزدن بیری گرگشمه‌سه عاشق دئمک اولماز. گؤزدن ده کئچن، گؤزدن کئچن عاشق ده گؤروم کیمدی؟ اولمادی. گؤزدن کئچن عاشق ده گؤروم کیمدی؟ محبوب خلایق ده گؤروم کیمدی؟ به، به، به. منشی قضا بو سؤزو یازسین سینه‌لردن. حک ائیله‌سین عشق اهلی باخان آیینه‌لردن. هر بی سر و پا صاحب احساس اولا بیلمز. مجنون ایله دونیا دولا، عباس اولا بیلمز. نهره آیاغین قویدو او دریای شرافت، عطشان دوداغیندان گؤیه قالخیردی حرارت. یالواردی فراتین سویونو، اؤپدو ال آیاغین. یالواردی فراتین سویو، اؤپدو ال آیاغین. ایسلاتمادی حتی او سودان تشنه دوداغین. عطشان لب ایله تا سویو ترک ائیله‌دی سقام. تشویشه دوشوب، آماده اولا، تشویشه دوشوب تیتره‌دی ارکان ثریا. سعی ائیله‌دی عشقین او گؤزل ساغری دولسون. عشقه دئدی شاید یئنه ده بیر مدعی اولسون. مردانه، آماده اولا، مردانه ایکی قولدان ال اوزدو، هله قالسین. زیبا گؤزو اولدوز کیمی سوزدو، هله قالسین. بذر شرفی عشق ایله اکدی، هله قالسین. اوچ بر اوخو گؤزدن نئجه چکدی، یاندی والله، یاندی والله. بذر شرفی عشق ایله اکدی، هله قالسین. اوچ بر اوخو گؤزدن نئجه چکدی، هله قالسین. یاره بدنی لنگره دوشدو، هله قالسین. آتدان نئجه قولسوز یئره دوشدو، هله قالسین. آه، باشدان آیاغا قامتی قانه بوروننده، دوشمنلر ایچینده یوزو اوسته سوروننده، بیگانه‌لرین ریشه‌سینی قازدی ابوالفضل. عشقین سندین اؤز آدینا یازدی ابوالفضل، ابوالفضل، ابوالفضل. آغام، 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 شهباز ایدی، افسوس اولاسیندی پری بیردن. قالدی حرم آهولرینین گؤزلری یولدا. گرچی او چؤلون ساقی ارزنده‌سی اولدو. آی آمان، آی آمان، آی آمان، آی آمان. عطشان بالانین، عطشان بالالارین ولی شرمنده‌سی اولدو. بیر یول، آی دردی اولان، آی شرمنده‌لیک چکن. بیر یول دئمه‌دی، وای یارالی گؤزلریم، ای وای. هئی سسله‌دی لب تشنه قالا عسگریم، ای وای، ای وای، ای وای. سس وئر یا حسین. آی آمان، ای. الله اکبر. افغانی اوجالدیب فلکه یاره اورکدن، گؤز یاشلی گلایه ائله‌دی چرخی فلکدن. ائله کی اوخ دیدی مشکینه. حاجی آیراقلی بو جور بئله باخدی مشکه، گؤردو سو گئدیر. التماسی دار. بیر لحظه علی اصغر یادینا دوشدو. بئله دئدی اؤز-اؤزونه: هئچ من دئمه‌یم، اوخ نییه دیدی گؤزوم اوسته؟ آیا نییه میداندان سوروندوم یوزوم اوسته؟ هئچ من دئمه‌یم، دلده ربابین سؤزو قالدی. یوللاردا ننه‌م ام بنینین گؤزو قالدی. تنها بودور قلبیمده‌کی نیسگیللی گول آیه. بو ایستی هاوادا، غم آلان خیمه سرادا. ابوالفضل، به نه دئییرسن؟ من هئچ دئمه‌یم، باد ملایم یئتیشه‌یدی. نه اولاردی سو مشکیم اورا سالم یئتیشه‌یدی. ابوالفضل، به غمین نه‌دیر؟ بیر عمده غمیم وار، هامی غمدن منه باشدی. بیر یول منه عؤمرونده رقیه‌م آغیز آچدی، آغیز آچدی. یاندیم، یاندیم. بیر عمده غمیم وار، هامی غمدن منه باشدی. بیر یول منه عؤمرونده رقیه‌م آغیز آچدی. افسوس اولا جان گلشنی یاندی، تالان اولدو. سو قولونو وئردیم اونا، اما یالان اولدو. بو دشتیده بیر جوره سرین سو داشا چیخدی. شرمنده‌لیگیمدن منیم عؤمروم باشا چیخدی، آمان، آمان. ای، شرمنده‌لیگیم باشدی منه درد یارادان. میدانا گلن وقتیده من خیمه سرادان. ای کاش یول اوسته منی گؤرمه‌یدی رقیه. ای کاش سو مشکین منه وئرمه‌یدی رقیه. آمان، آمان. سس وئر حسین. ای یعنی پیکاریم ابوالفضل، ای یعنی پیکاریم ابوالفضل، جنگیده سرداریم ابوالفضل. یاتما بو صحرادا برادر، سنسن علمداریم ابوالفضل. یاندی قارداش دیلیم، سنسن آرخا میلیم. دور الیمدن یاپیش، سیندی قارداش بئلیم، افتخاریم. آی ابوالفضل، آی ابوالفضل، غمگساریم، غمگسار. آی ابوالفضل، افتخاریم، افتخاریم. آی غمگساریم، غمگساریم. آی ابوالفضل، ای یعنی پیکاریم ابوالفضل، جنگیده سرداریم ابوالفضل. یاتما بو صحرادا برادر، سنسن علمداریم ابوالفضل. یاندی قارداش دیلیم، سنسن آرخا میلیم، افتخاریم. آی ابوالفضل، آی فضل، غمگساریم، غمگساریم. آخری.